رسول صلی اللہ علیہ وسلم حدیث توکا فرمائتا، من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ کہ دگہ روایت توکا، من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ و دگہ روایت توکا، من قام لیلة القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ کہ ہر یکے رمضان روچگ داشت، ہمے دل ء نیت ہمے بیتے کہ اے چیز من سرا واجب ایں، اے اللہ رب العزت ء عبادت من سرا آرتا، او اے عبادت ء اجر اللہ رب العزت من دا، اے سجی گناہ معاف کنگ با۔ سبحان اللہ، اللہ فضل کرم مردم بچارے چی چکے۔ ہر یکے رمضان قیام وانت، اے چیز دلائنے کہ اے چیز اللہ رب العزت من سرا فرض کتا، اے اللہ رب العزت اے من سرا کتا، اے عبادات آرتا، او اے چیز دلائنے کہ اللہ رب العزت اشی اجرا منا دا، اے سجی گناہ معاف کنگ با۔ و سیمی روایت ما بیان کتگا کہ ہر یکے قیام وانت، ہر یکے قائم بی لیلۃ القدر شپا۔ و انچو شما زانے کہ لیلۃ القدر شپ آخری دہان توکائیں۔ کجا شپیں اللہ بزان۔ اے شپا ہر یکے نماز وانگا بی، اللہ رب العزت راہا بی و عبادتا بی اے شپا، اے سجی گناہ معاف کنگ با۔ بلے شرط چی عزیزاں؟ کہ آ دلا چی بزان کہ اے اللہ رب العزت اے عبادت من سرا کتا، او اللہ رب العزت شی اجرا من دا۔